Paşa Serdar Sakın Kumartı Sergüvenliya Ramazan Bayana Ferhat Yılmaz. Diyarbakır Bozdoğani, şu deremi Mergukani. Diyarbakır Bozdoğani, şu deremi Mergukani. Menu terhevla Suzdani, yan miren yan Diyarbakır, her bişi Diyarbakır, yan miren yan Diyarbakır. Menu terhevla Suzdani, yan miren yan Diyarbakır, her bişi Diyarbakır, yan miren yan Diyarbakır. Şabaşa Veysi Namdar Şabaşa Veysi Namdar bu kadar bir kısa Şabaşa Mikail Başar bu kadar yapan Delala Dilepan Her şey Her resmi şedule Sere feraket narine, sere gelan ezbuşine, sere feraket narine, sere gelan ezbuşine. Lare medya dilane, kesir derabet davşine, lare sera gomende, kesir derabet davşine. Mikail Başar bu kadar Veysi Namdar Kolay Çare Veysi Hala Şabaşa Mikail Başar bu kadar Balık Taşmak Romanya Çare Balık. Herkese Mehmet Türkmen. Ha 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 ha. Hey, hey. Hazabe, hazabe. Ne gidin oğlum beni, ne işkenceli zani, ne belaga ceyrani, ne bizi dari idami. Ne gidin oğlum beni, ne işkenceli zani, ne belaga ceyrani, ne bizi dari idami. Hasbinari şami deme, hasbinari başta deme, hasbinari nabe deme, hatın zani. Hasbinari şami deme, hasbinari kara deme, hasbinari nabe deme, hatın zani. Şabaşa, Emin Çakan, bu kardeş ya Türkmen. Bravo, Sabah Emin, ya Türkmen. Şabaşa, Emin Çakan, bu kardeş ya Türkmen. Bu kardeş ya Türkmen, bu kardeş Civan Türkmen, Türkmen ailesi. Ana, Şabaşa, Aziz Gökçe, bu kardeş Sekban, Hazar, Keyfaşıya Yılmaz. Hala hala hala. Zahmet de bu nedir meşhur kabul etti. Böyle. Sesinuran dimurim, her kevne dadımırım. Her dina bagerim, jiyantıma jiboyim. Sesinuran dimurim, her kevne dadımırım. Şabaşa Nebi Osal بقدر بكو سامي جماعتا گمدی. شاباشا حسن اشنان بقدر سامي. شاباشا نبی Osal بقدر سامي بابا سامي. بله شاباشا دوستان متن صافایی تجيب نكرة ديوري سفر را في رزبا جمعي بکوزاوا سلام علیکم منده هر دیلانی هر بشمالی آقا. شاباشا بابا سامي Mehmet بقدر Bırak'a Yılmaz o Ramazan. Şabaşa Botan Bahşiş بقدر بكو سامي. ها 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 ها. Koş koş. شاباشا کردستان مسهلان و برخدان. شاباشا کردستان مسهلان و برخدان. هادی مظلوم درکتن بابس واسر بگیرن آل رنگ بشامل دنیا آل رنگ بشامل دنیا وهدل ربر هادل روی زغروس هادل وهدل ربر هادل روی زغروس هادل بیرو باور کردن شما دنیای گرانده آمده بونم بمان بزگاری و خواهدن بر یا نازکیله شیرینی نازکیله شیرینی من بر یا تگیریه نازکیله شیرینی نازکیله شیرینی از نمیر با متدید با نارینی از نمیر با متدید با نارینی. شاباشا Ramazan Türkmen بقدر همین مهمانا. خدا دوستی جان خدا دینا بابا سامي. أنا سأتفق. هلا هر بشی نمت میشه هر بشی. شاباشا رسید کرد بقدر همه مهمانا همه مسافرا. راشد کرد بقدر همه مهمانا. شاباشا بابا سامي رمضان بقدر همه دوست و هوای با دلت یاری هم میشی. بلا سر شما بلا بلا بلا. بشر شام شکر یارا من شیرین تره دوستا من شیرین تره. بشر شام شکر یارا من شیرین تره دوستا من شیرین تره. من لوزین هر بود بیناما مجدره من لوزین هر بیناما مجدره. شاباشا Cemal Ozan بخاطر موبایل پاکستان birlik dedek yani her bir şey. Şabاشا بخاطر موبایل مصطفى birlik. هلا شاباشا تحياتنا بخاطر تمام المنى بخاطر بابا سامع. هلا شاباشا تحياتنا بخاطر حمام مهمانا وحمام الصبرا. هلا شاباشا حاجی بخاطر سامي بابا سامي. شاباشا احمد چیچش بخاطر همه مهمانا. شاباشا امید آجاش بخاطر. Zavê. Şabaşa Mesut, Safuraş بقدر حمیم بالا. شاباشا متین زیلک بقدر حمیم بالا. شاباشا رمزی ساقور بقدر حمیم بالا. انا هلا كيف زدم. شاباشا سرها ساقور بقدر تمام مهمانا. از قربان رزتری شرکتری آچنه اوه دوسته وان مری ربی برگرمینه سرا باب الگری تمزر و زیب و خرخات او گردن و فرماری اشتا تو دل من دا اغلو سوداش من بری سودا دا دل من دا محش و عقل من بری هی باری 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 ارش اورا باران باری هی باری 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 ارش اورا باران باری. شاباشا شدید چوبان بقدر محمود آرجان و بدوی ماس. Şabaşa Özgür Çiftçi, Şabaşa Orhan Saltan بقدر Özgür Çiftçi. Hare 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 hare. هر بار ملام بار کردار گندکا با بار کردار گندکا دیلار گیره دا امان تیزکا کابن گیره دا امان تیزکا دیلار اریه و قربان ممکا دیلار اریه و قربان ممکا. Şabaşa Mehmet Çiftçi'ye بقدر حمیم بالا. هنه هنه. شاباشا Mehmet Çiftçi'ye بقدر تمام مهمانا. بالا. بکش. هر سال بسالم انا غال غلا هرگیره دانی گلیو انا بارکه دانی گلیو گوبن گیره دا امان زریو دیلان گیره دا امان زریو دیلان گیره قربان گزیو قربان گزیو. شاباشا سرا ساقور بقدر خیراتنا زداد گلی گنت یاری هرمیشی. Ramazan ne bir de hadi hadi ne ya Kuferafi Mehmet Çiftçi sen sena ol sen çaba ol. Hay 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 hay. Hala sarma. Her beşi Kur'an Ramazan Türkmen. دبلا بيو دبلا بيو زري قلنا دبلا بيو دبلا بيو دبلا بيو عظيم سوري دبلا بيو. Şabaşa Savaş Cihat بقدر همه مهمانا.